نوابشاهه جي قائد عوام يونيورسٽيء ۾ ڇڪتاڻ، پوليس پنج ملازمن کي گرفتار ڪري ورتو. قائد عوام يونيورسٽيء جي ملازمن جي يونين جي رٿيل اليڪشن روڪرائڻ تان ڇڪتاڻ ٿي، پنج ملازمن کي گرفتار ڪيو ويو. ايس ايس نيوز جي رپورٽر طالب حسين رند موجب يونيورسٽي انتظاميا طرفان شهباز قلندر ۽ سچل سرمست پينلز جي رٿيل اليڪشن روڪرائڻ تان ڇڪتاڻ پيدا ٿي وئي، انتظاميا گيٽ بند ڪرائي پوليس کي طلب ڪري ورتو، ملازمن پاران احتجاج ڪرڻ تي ڇڪتاڻ پيدا ٿي وئي، پنج ملازمن کي گرفتار ڪيو ويو. پوليس پاران ملازمن کي ڌڪا ۽ داٻا ڏيڻ واري وڊيو به سامهون اچي وئي آهي. يونيورسٽي ملازمن پاران پوليس ۽ انتظاميا خلاف سڪرنڊ نوابشاهه روڊ تي ڌرڻو هڻي نعريبازي ڪئي وئي. ملازمن جو چوڻ آهي ته all university employees union federation جي پليٽ فارم تان شهباز قلندر ۽ سچل سرمست پينلز جي اليڪشن هئي. شهباز پينل جي صدر شڪيل چانڊيو موجب اليڪشن هر سال ٿيندي آهي، وي سي يونيورسٽيء جو ماحول خراب ڪري رهيو آهي. ٻئي پاسي قائد عوام يونيورسٽي ۾ پيدا ٿيل ڇڪتاڻ بابت يونيورسٽي انتظاميا جو موقف سامهون اچي ويو آهي. چيف سيڪيورٽي آفيسر موجب احتجاج ڪندڙ ملازم هتان جا ناهن، زبردستي اندر گهڙي اليڪشن ڪرڻ چاهين ٿا، پمز، وٽنري ۽ بينظير ڀٽو يونيورسٽيء جا ملازم ماحول خراب ڪرڻ چاهين ٿا.